السلام علیکم ناظرین مکرم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل سب خیر خیریت ہے۔ دوستو، جیویں کہ تساں ڄاݨدے ہو، عید الفطر بالکل آ ڳئی ہے۔ کل عید الفطر ہے، انشاءاللہ سوہݨے انداز وچ سارے دوست عید الفطر منیسن۔ تاں ایں عید دے حوالے نال میں تہاکوں سݨاوݨا چاہنداں کجھ شاعری۔ دوستو، ہک ݙوہڑا ہے، توجہ کریسو کہ ہر عید خوشی تے رو رو کے اساں مونجھ دے ویلݨے ولدے ہیں۔ ہر عید خوشی تے رو رو کے اساں مونجھ دے ویلݨے ولدے ہیں۔ سکھ سائت سمائت ہے ٻݙ ویندی، جیڑھی آس دی ٻیڑی ٹھلدے ہیں۔ ہیں پاڳل بھوئیں دے واسی تھی، ودے چن اسمان کوں ملدے ہیں۔ کل عید ہے قادر کیا بݨدے، ݙیکھوں روندے ہیں یا کھلدے ہیں۔ اور ایویں رونقاں ݙیکھ کے شک پئے ڳئے، ساکوں عید دی خبر سݨائی کہیں نی۔ ایویں رونقاں ݙیکھ کے شک پئے ڳئے، ساکوں عید دی خبر سݨائی کہیں نی۔ ہتھوں چوری چندر چرا ڳئے ہن، ساکوں چندر دی شکل ݙکھائی کہیں نی۔ ایویں روز دا شک پک رہ ویندے، ساکوں یار ݙینہوار ݙسائی کہیں نئیں۔ یا قادر عید سویرے ہے یا ساݙو عید پچائی کہیں نی۔ اور ست رنگی نور نگاہ بھیڄاں، ست رنگی نور نگاہ بھیڄاں، یا اپݨی زلف سیاہ بھیڄاں۔ ایں عید دا تحفہ ݙس قادر، تیݙو دل بھیڄاں یا ساہ بھیڄاں۔ اور مہندی لوواں لاواں کیویں، مہندی لوواں لاواں کیویں، گیت خوشی دے ڳاواں کیویں، توں جو کائنیں تائبن قادر، ݙس میں عید مناواں کیویں۔ سارے دوستیں کوں گزارش ہے کہ جیڑھے دوستیں نے ہݨے ہݨے ساݙا چینل جوائن کیتے، انہیں کوں التماس کریندے ہیں کہ ساݙا چینل سبسکرائب کرو، بیل آئیکن وی پریس کرو، تاکہ آوݨ والیاں تمام اچھاں اچھاں ویڈیوز، چنڳیاں چنڳیاں ویڈیوز تہاکوں ملدیاں رہون بر وقت۔